بيهه هڪڙو منٽ بيهه. هلي ري. ڪير هاڻي ڇو بيٺو آهين؟ او اهو يا پٽ ڇا مان هفتو ڪراچي ويو آهيان پويان ڇهن ماڻهن تي خودڪشي ڪئي آهي اسٽيشن تي. او اهو جا پٽ ڪنهن جو آهي ته مون کي اهو ٻڌاء. مان اهو ڀاء ائين بيٺو هوم ٿيو. ائين بيٺو آهين؟ هي هيڏي ڏسين ٿو هيڏي ڏسين ٿو اهو ڇا آهي؟ او اهو منهنجا هيڏي مائٽ ويا آهن بابا. ڪير آهي ڪنهن جو پٽ آهي؟ پڻهين گهڻي پگهار آهي؟ 80,000. اڇا ڇا ڪندو آهي تنهنجو پيء؟ پرنسپل آ بابا. پرنسپل آ يار. پرنسپل جو پٽ آ؟ ها. معنيٰ مان سمجهي ويم هاڻي تون پڪ خودڪشي ڪرڻ آيو آهين. نه نه. تو مهيني ۾ 70 80 هزار پگهار آهي والد صاحب جي. 70 80 هزار پگهار آ مان توکي آء فون موبائل نه وٺي ڏني اٿئي ته تون اچي هتي خودڪشي ٿو ڪرين. نه. توکي خبر شايد ناهي ته مان ڪير آن. ڪير هو تان؟ ڪير هو تان پڇين ٿو. وڃ ڪراچي اتي تيزاب سنڌي کان پڇا ڪر ته سنڌ ۾ پيٽرول سنڌي ڪير آ. ڏي ڏي سريا ڏي. سريا ڏي چوانء ٿو سريا. نٿو ٻڌين بيهه تي. بيٺو آهان. بيٺو ته آهين تون. توهان جهڙا پٽ مان الائي ڪيترا خودڪشي ڪرڻ کان بچايا آهن. ته بابا جو ڏوهه آهي نه. بابا جو ڏوهه کي ڇڏ. بابا توکي آء فون تون خودڪشي ڪندين. هاڻي مون کي تون کڻ تون قسم تون خودڪشي ڪرڻ نه آيو آهين. هو ڇا؟ کڻ قسم تون اتي خودڪشي ڪرڻ آيو آهين يا نه؟ ها خودڪشي ڪرڻ آيو هيم سائين. ڇو؟ ڇو ڙي ڇو؟ مان معنيٰ هتان شهر مان نڪران ٿو ته پويان هيء شهر لڳو پيو آهي. او موبائل جي ڪري بابا نه پيو وٺي ڏين. مون سان مون سان متون ڳالهائين. هيٺ ڪنڌ ڪري ڳالهاء. تون ڊڄين نٿو مون کان؟ هاڻي ڀؤ ٿئي ٿو. ڀؤ ٿئي ٿو. مان چوانء ٿو سٺو ئي صلاح ٿو ڏيانء، وڃ هتان اڻڀرون چڪر ڪر جو مان ڪهاڙي نه کڻي آيو آهيان اڄ پاڻ سان گڏ. ته پوء ڇا وڻ ڪپيو آ؟ اگر ڪهاڙي کڻي اچين ها نه، وڻ ڇا ٻئي ٻايون نه هجني ها. پوء مان. وٺ موبائل، هل هتان وڃ هاڻي ٻيڻا هتي نه ڏسانء، هل هتان. بي بي بي. هي دفعو ته مان توکي ڇڏيان ٿو، اگر ٻيڻا نه سڄي اسٽيشن تي ته ڇا؟ بس اسٽان تي ته ڇا، رڪشا اسٽان تي ته ڇا، ڪار اسٽان تي ته ڇا، ايئرپورٽ تي ته ڇا، اگر ڪاٿي به تون خودڪشي ڪرڻ جي ڪوشش به ڪئي ته مان جيڪي توکي تڪليف خودڪشي ڪرڻ ۾ به نه ايندي نه، ايترا تنهنجا ٽڪر ٽڪر ڪندومانء ڊاڪٽر به نه ڳنڍي سگهندئي. نه ڪندم، الله جو قسم آ خودڪشي نه ڪندم. ڪرڻ جي ڪوشش به نه ڪجانء. منهنجي وڏن جي توبه. مان صرف ڪراچي ويو آهيان ته ڇهن ستن ڄڻن هتي خودڪشي ڪئي آ مونکي خبر پئي آ ته. اهي الائي ڪهڙا ها ڀاء مان نه هوم انهن سان گڏ. ٻيران بس نه ٻڌائين. نه نه ٻڌندم. مان هتي ڪاٿي به نه ٻڌائين ته مان تون خودڪشي ڪر تون ڇا پر ڪوئي به نه. هل هتان وڃ. هيڏي آ هيڏي آ هيڏي آ. پهريون نمبر ته ٻڌاء. لکو. هڪڙو منٽ بيهه. ها ٻڌاء نمبر. 0307. 0307. 3747. 3747. 30. 30. آخر ۾ 4. آخر ۾ 4. 4. آخر ۾ 4. مان وڃي سگهان ٿو؟ هڪڙو منٽ بيهه. هي مان تنهنجو نالو ڇا آهي؟ ڪالو خان ميراڻي بابا. ڪالو خان ميراڻي. هي مان نمبر سيو ڪيان ٿو تنهنجي پيء جو. اگر به ها زندگي ۾ ڪڏهن به ٻڌومانء ته تون اهو ڪم ڪرين ٿو ٽڪر ٽڪر ڪري ڇڏندومانء. سمجهي وئين؟ هل هاڻي تان نمبر سيو ته ياد رکجانء. تيزاب سنڌي تان. تيزاب سنڌي کان وڃي ڪراچي ۾ پڇا ڪر ته سنڌ ۾ پيٽرول سنڌي ڪير آ. وڃ هتان ٻيرا هتي نه ڏسانء ڪاٿي به. هلي وڃ هتان. بابا الله جو واسطو اٿو زمين جي ڪري شادي جي ڪري مائي جي ڪري عشق جي ڪري خودڪشي نه ڪجو تان نٿا سڃاڻو پينٽرول سنڌي سان مان ملاقات ڪئي آ پينٽرول سنڌي ڇا ڌماڪو آ تيلي ۽ ٽانڊو ويجهي آڻڻ جي ڪا ضرورت ناهي نه ته باهه ٿي لڳي وڃي وڃان ٿو بابا مان. هلي وڃ هلي وڃ هيڏي ٻڌائين منهنجي باري ۾ ته مان ڪير آن. سمجهي ويا سڀ سمجهي ويا بابا. سمجهي ويا نه. ڏس ريلوي اسٽيشن بينا تي ڪائي کيچل نه ٿئي. نه ٿيندي بابا. هلي وڃ بس هلي وڃ. هلي وڃ ڏسين ڇا ٿو. هلي وڃ. وري نه ڏسائي بينا ڪاٿي به. هن ڄٽ جي پٽن کي لڳي ٿو ته هن مهل تائين ڪنهن سمجهايو ئي ناهي. جيڪر هنن کي ڪوئي وڏو سمجهائي ها ويهي ڪري ته خودڪشي اسان جي اسلام ۾ جائز ناهي ته هن مهل اهي ست اٺ ڪيس به نه ٿين ها. ڪلهه ڪراچي مان موٽيو آهيان ته خبر پئي آ ست اٺ ڪيس ٿيا آهن. هتان مان نڪران ٿو ڪاڏي وڃان ٿو ڪم تان ته اهو پوئتان اهو اشر لڳو پيو آ. هاڻي مان سمجهان ٿو ته توهان کي خبر پئي پئجي وئي هوندي ته پيٽرول سنڌي ڪير آ.